قرآن شریف صحیح ءِ، نا معنی غلط ءِ۔ قرآن شریف صحیح ءِ، معنی کرو، غلط معنی کیرہ۔ پیر کن داڑے نن خیرات اس کینہ، غوث پاک نا 11ویں شریف کن میڷ اس سڑینہ یا مٹھائی اس کینہ، پائے حرام ءِ، حرام ءِ، حرام ءِ، حرام ءِ۔ ارے بابا، دا انتئے حرام ءِ؟ پائے قرآن شریف ٹی۔ نی ہندا مسکین انگا سادہ انگا بندغ اس پیماز کشسہ، نی انت خبر دنیا مریک۔ او ملک قرآن شریف پائے ہُرک داڑے، وما أهل به لغير الله، دادے انت اس کہ اللہ غان بغیر پن ہلنگا حرام ءِ۔ نی انت پاس چاسہ أهل نا معنی انت ءِ؟ ای چاوہ تہ نا کہ دا دروغ تڑنگ ٹی۔ نیکن کل سیدھے ءِ معاملہ۔ أهل به لغير الله نا معنی ہندادے، دا مولانا بنفے، داسہ نے تون علم کہ افک، ای انت جواب ایتسا۔ او مسکین آک، دا ہیت آتے سنی عالم آتا بنبو، دافتے یات کبو، موبائل ٹی محفوظ تخبو تا، نا ایمان بچک، نا اولاد نا ایمان بچک۔ نن اونا گڑا خف سیدھا کینہ بابا، أهل نا معنی دا اف کہ نی کیسہ نامزد، نامزد، أهل نا معنی نامزد افک، أهل نا معنی رفع الصوت عند الذبح۔ الاستهلال رفع الصوت عند الذبح۔ أهل نا معنی دادے، ہرا وخت اس کہ ساہدار اسے ڈغار آ لیٹفیس، کتارے اونا لخا تخاس، دا وخت آ اگر نی بجائے بسم اللہ اللہ اکبر نا پین پن اس ہلکس گڑا حرام۔ باقی کتار آن مست، لیٹفنگ آن مست، تڑنگ آن مست، نی دے درست پا، دا میڷ عبدالرحمن نا ءِ، دا میڷ عید محمد نا ءِ، دا خراس عبداللہ نا ءِ۔ غوث پاک پاکو بندغ اسے، نی بخال اسے نا پاس کہ the heat فلان چوہدری نا ءِ، پدا ہم حرام مفک، انتئے کہ پن بریرہ دنیا نا تہٹی، مال ئنا زی آ مالک نا پن بریک، مال ئنا زی آ خواہند نا پن بریک، پن ہلنگ اٹ حرام مفک، تڑنگ اٹ حرام مریک۔ تو نی أهل نا معنی ءِ غلط کرے، ہمو وجہ غان نا عقیدہ خراب مس۔ أهل نا معنی انت ءِ؟ تڑنگ نا وخت آ بسم اللہ اللہ اکبر نا بجائے پارے، پن اٹ غوث پاک نا تڑوہ تا، گڑا حرام ءِ۔ ہیت اس نے پین پاو، انشاءاللہ نا نال ئنا علماء تا ہم تب دماغ سیدھا مریک۔ فتاوی عالمگیر، فتاوی عالمگیر بھلو کتاب اسے، کل مدرسہ غاتے تخوک ءِ، اوٹی مسئلہ اس لکھوک ءِ کہ بخال اس میڷ اس تورے تینا بت ئکن۔ غور کرے، غور کرے، غور کرے، پزور کرے تہ داسہ اینو تڑک تہ۔ بخال تڑنگ ءِ چارہ۔ بخال دا تڑنگ ءِ تپک، میڷ تے تورے تینا بت ئکن، توار کرے مسلمان تا مون کسابے۔ مسلمان آک کسابے پارے، بر دا کنا میڷ ءِ، کنا بت ئنا ءِ، کنا بت ئنا پن اٹ تڑس تا، نے 100 روپی ایتوہ۔ پارے، او۔ او ہرفے ہندا میڷ ءِ دن لیٹفے ڈغار آ، مسلمان اس اسکہ، اونا باٹی بت ہمیشہ بتنے، داسہ ہم اوکہ لیٹفے تہ، پارے، بسم اللہ، اللہ اکبر۔ بخال پارے، انت پاریس بابا، کنا بت ئنا پن ہلتک؟ پائے، کنا باٹی کن اللہ نا پن بسس، چلو نا بت ئنا پن ہلتو خیر اس۔ بسم اللہ، اللہ اکبر ءِ تڑے تہ۔ دا عالم آتان ہرف، اگر نے شک بریک، پگہ سوچ کیس تہ، انشاءاللہ ای تینا ہیت ئنا ذمہ وار it. فتاوی عالمگیر آ لکھوک ءِ کہ ولدا ہمو میڷ حلال ءِ۔ ہمو میڷ زور آ پا۔ انتئے حلال ءِ؟ میڷ ارے ہم بخال نا، تورے تا ہم تینا بت ئکن، کساب ءِ پارے تڑس تہ کنا بت ئکن، لیکن کساب تڑنگ نا وخت آ بسم اللہ اللہ اکبر پارے، میڷ پاک مس، حلال مس، معلوم مس کہ اللہ نا پن اٹ بخال نا میڷ پاک مریک تو سنی انگا مسکین انگا عبداللہ نا میڷ انتئے غوث پاک نا پن ہلنگ اٹ حرام مس؟ 100 وار غوث پاک نا پن ہلیس۔ دا نما علاقہ ٹی دیر پیر ہراڑے خیرات کیرہ؟ دیر؟ سید خیر شاہ۔ ہر علاقہ ٹی بزرگ اریر کہ اوڑے مخلوق نا اوفتیان فیض ملک تہ، دعا ملک تہ، برکت ملک تہ، کار ہموڑے خیرات کیرہ۔ 100 وار اونا زی آ خیرات کیس حرام مفک، تنکہ بسم اللہ اللہ اکبر رد کتنس۔ ہیت ءِ کنا مچہ بنہ۔ داسہ ظلم ءِ جناب کہ مٹھائی پاتیا کیس، پائے دا ہم غیر اللہ ءِ، وما أهل به لغير الله۔ بابا، أهل لغير الله مٹھائی ٹی ہم فٹ بریک، پائے او داڑے ہم فٹ بریک۔ قرآن شریف صحیح ءِ، معنی غلط ءِ۔ دا جھگڑہ انت اس کہ بننگ ٹی او، دا فرقہ آتا تہٹی، دا کل قرآن شریف نا لفظ نا وجہ غان افس، معنی نا وجہ غانو۔ ہرا بندغ آتا نیت صاف ءِ، اللہ نا کنڈان اوفتا زی آ نور نبی نا بسنے، او سیدھا معنی ءِ کیرہ۔ ہرا بندغ آتا کہ نیت خراب ءِ، عقیدہ خراب ءِ، نبی نا دروازہ غان اوفتے نور ایمان ملتنے، معنی تا غلط ءِ، پھڈا جوڑ مس ہنداڑان۔ قرآن شریف اسٹ۔